musulman qui vient de la Belgique. C'est pas quelque chose qui est sport. النوع البيولوجي La langue, je viens de Bruxelles, je suis... ماشي واش كاين تعايش. بسم الله الرحمن الرحيم إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يك من المشركين. أسس التعايش في الإسلام. موضوع التعايش بين الناس موضوع كبير، موضوع واسع عريض عميق، وهو موضوع أكاديمي. هذا الموضوع اهتم به الإسلام اهتماما بالغا واعتنى به عناية فائقة، وكما لا يخفى على أحد من المهتمين بشؤون المسلمين المقيمين في بلاد الغرب بشقيه الأوروبي والأمريكي أن الحضور الإسلامي اليوم في الغرب لم يعد حضور مهاجرين عابرين، وإنما هو حضور مواطنة واستقرار. الهجرة كما لا يخفى عليكم، الهجرة هي مثل الجرح. الجرح لا يلتئم بسهولة، فهل يلتئم جرح المهاجرين الأوائل مع الأجيال الجديدة اليوم؟ أم يستحضرون ترافقهم الآلام الهجرة الأولى بشكل أو بآخر؟ كيف نفسر ردود الأفعال les réactions التي يتميز بها الشباب المسلم اليوم في أوروبا؟ بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. المجلس الأوروبي للعلماء المغاربة نظم هذا اللقاء للشباب، وطبعا أنا عضو من أعضاء المجلس. نظمنا هذا اللقاء للشباب حول هذه المحاور التي سجلت واستمعنا إليها: الثقافة في أوروبا، والدين والتدين، وكذلك التعايش. محاور ثلاث مهم للشباب أن يبدوا آراءهم وتعليقاتهم وتصوراتهم حولها، ومهم كذلك أن يسمعوا من الآخرين، لأن مناقشة هذه الموضوعات وتبصير الشباب المسلم بهذه الموضوعات يبعث على انتشار الثقافة في البلد، ثقافة التسامح، ثقافة التعايش، ثقافة احترام الآخر، ثقافة قبول الآخر والتعامل مع الآخر، التعامل الإيجابي، التعامل الذي يبني، التعامل الذي يجمع، التعامل الذي يصلح، التعامل الذي يقرب الناس من بعضهم بعضا ولا يبعد الناس من بعضهم بعضا. Je m'appelle Tahir Imen, je suis bruxelloise et je suis juriste ici dans une institution qui s'occupe des droits de l'homme. Et c'est pour ça que j'ai vraiment aimé la rencontre qui a eu lieu ici, étant donné que le vivre ensemble, c'est une question qui est souvent posée là où je travaille, étant donné que je m'occupe de tout ce qui est discrimination. Et vraiment, la discrimination, c'est vraiment souvent en rapport avec le vivre ensemble. Et j'ai trouvé vraiment intéressant les apports que chacun des participants ont pu donner ici pendant ces 2 jours. أعتقد أنه ربما الفكرة أو السؤال اللي ربما نقدروا نطرحوه هو أن الشباب المسلم نتكلم على هولندا بحكم أنني عشت تجليات ثقافية ديال الشباب المسلم. هو كاين نوع من الفروغمونطاسيون، يعني كاين واحد النوع من التجزؤ. المسلم مثلا في جنوب هولندا، وربما الاخوان هنا غادي يصادقوا على الفكره، من ليمبورغ مثلا
المغربي كيتكلم بالدارجه المحليه ديال الهولنديه التي لا يفهمها شاب مثلا في شمال هولندا، واعتقد ان هذا سيكون كذلك في المانيا وفرنسا وما إلى ذلك. النقطة ديال اللغة، حيث أنا كنشوف على أن الشباب أصبح يفكر بلغة البلد اللي هو عايش فيه. فهذا هذه واحد الإشارة قوية على أننا يعني جزء لا يتجزأ من هذه المجتمعات. وطبعا الإحساس بالضرورة يعني عند الشباب، الإحساس المتزايد بالضرورة في المشاركة في جميع الميادين السياسية والاجتماعية والنقابية وما إلى ذلك. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. الاسم الكريم إبراهيم بن خليفة من مدينة روزندال. أنا جيت من هنايا ممثل الجماعة ديال روزندال، جماعة الشباب. والله أخي مني وصلت من هنايا يعني تفاجأت بالإخوة اللي موجودين وبعد التقديم اللي قاموا به. أولا الشكر لهذا الطرح، واتمنى ان بعد اليوم يكونوا لقاءات اخرى في بلدان اخرى ان شاء الله حتى نحقق ما نريد. بالنسبه لي انا يعني اللي خديت من هذا الشيء هذا كامل وهو ان باقي خصنا نخدموا بزاف وامامنا طريق طويله. بالنسبه لي انا كنفكر ان خصنا نفكروا كيفاش الجيل القادم، لان حنايا دابا بحال اللي تكلم مع دابا واحد الاخ، نحن الحمد لله بالمستويات المختلفه ديالنا بفضل الله وبفضل الوالدين ديالنا وصلنا لواحد المستوى وتمكنا واستطعنا يعني ان نتعايش بطريقه او اخرى، ولكن الانسان يفكر للقدام، الاجيال اللي ما جا، التحديات اللي ما جا. Je rebondis sur le fait que monsieur ait parlé de l'ULB. Je suis actuellement étudiante à l'ULB en orientalisme. Je côtoie tous les jours des athées, des chrétiens, des juifs, tout ce que vous voulez. Et je trouve qu'il y a un énorme travail à faire au sein de notre communauté et que la culture européenne est un cadeau pour nous. On a la chance d'avoir cette double culture, notre culture maghrébine ou que sais-je d'autre, combinée à la culture européenne et qui va se sublimer par l'islam. Pour ma part, ce que je pense, c'est que chaque personne a sa propre identité, sa propre culture. On doit accepter l'autre dans sa différence et se rassembler dans nos valeurs communes. حاتم ورئيس مدينة فرانكفورت مع اليزيدي. أولا العلاقة ديال الشباب المسلم مع الثقافة الأوروبية يمكننا أولا نحصرها في واحد المحورين. المحور الأول وهو الوجود ديالي داخل الثقافة الأوروبية، والمحور الثاني هو الإنتاج ديالي في الثقافة الأوروبية. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Je suis votre frère en Dieu, Mohamedou Riba. Je suis d'origine et de nationalité guinéenne et je viens de Saint-Étienne. Actuellement, j'habite à Saint-Étienne, c'est en France, à côté de Lyon. Et donc, on est venu à Bruxelles pour assister à cette rencontre européenne qui a été organisée par le Conseil européen des oulémas marocains, ici à Bruxelles. Donc c'est pour représenter la mosquée Mohammed VI de Saint-Étienne et justement essayer d'apprendre et d'apporter sa contribution par rapport aux différents échanges qu'il y a eu tout au long de cette rencontre. Que celui qui veut, c'est une parole de Hassan II. Avant de traiter le sujet, j'aimerais bien remercier le Conseil européen des oulémas du Maroc pour cette graine qui a planté pour le moment et j'espère que la jeunesse va en profiter de cette graine. أتمنى من شباب انه غيستافد ان شاء الله من هذه البذرة اللي غرسها المجلس الأوروبي للعلماء المغاربة. هذا الموضوع هو شائك وواسع، حيت كنقولوا كنرجع لواحد المتدخلين اللي كيقولوا il faut définir d'abord cette culture européenne. نعرفوا شنو هي ماهيتها، لان الان واش يمكننا في هذا العصر د العولمه نقدروا نقولوا هناك ثقافه اوروبيه او ثقافه عالميه. On va dire à travers les conférences et tout, on a pu discuter donc du vivre ensemble et de voir les différentes manières, enfin les différents points de vue dans tous les pays, parce que c'est pas forcément pareil en France, Belgique, et il y avait la Hollande et Allemagne. des ateliers
Simplement de créativité pour les jeunes aussi de se... مصطفى المرابط رئيس مركز مغارب للدراسات في الاجتماع الإنساني بالرباط من المغرب. كان لي الشرف أن أحضر هذا الملتقى الذي نظمه المجلس الأوروبي لعلماء المغاربة حول الشباب المسلم ومستقبل التعايش في أوروبا. وكان لي الشرف أيضا أن أتعرف على مجموعة من الشباب المسلم في كل أنحاء أوروبا، والذي استرعى انتباهي هو المستوى المتميز الذي أبان عنه هؤلاء الشباب، سواء في فهمهم للتحديات المطروحة عليهم أو في الأسئلة التي يطرحها السياق الأوروبي وكيفية التعايش في هذه الديار مع الحفاظ على هويتهم واكتساب ما تمنحه أوروبا من قيم راقية. النقاش الذي كان داخل أو خلال هذه الأيام بين كذلك عن الوعي بالإشكالات التي تطرحها مشكلة التعايش بين المسلمين والأوروبيين، والهاجس الذي يحمل هؤلاء الشباب في كيفية إبداع أنماط جديدة من الثقافة التي لا تحرمهم من مصادر هويتهم الأساسية ومن تكيفهم أو تعايشهم مع السياق الأوروبي. لذلك وجدتني سعيدا للحضور في هذا الملتقى. أتمنى أن تتكرر مثل هذه المناسبات ويتعمق النقاش، ولا شك أن هذا اللقاء سيكون له ما بعده نتيجة الأسئلة التي ظلت متداولة بين الشباب في Europa. Gemeinsame Generation, also mit Muslimen und Nicht-Muslimen in Deutschland. Das ist eine eigenständige Kultur, die da entsteht. Das ist im Sprachbereich, ob das jetzt die Musik ist, die sehr beeinflusst wird durch die Marokkaner in Deutschland. musulman qui vient de la Belgique. C'est pas quelque chose qui est النوع البيولوجي. La langue, je viens de Bruxelles, je suis... ماشي واش كاين تعايش